بلوچستان کے ضلع کیچ کی تحصیل بلیدہ سے نوجوانوں کے وفد کی کلچر ڈپارٹمنٹ کی لائبریری سیکشن کے اسسٹنٹ لائبریرین گلاب بلوچ سے ملاقات۔ ملاقات میں پبلک لائبریری بٹ بلیدہ کے مسائل پر گفتگو ہوئی۔ بعد ازاں وفد نے بی اینڈ are XEN Abdul Qayyum سے بھی ملاقات کی، جہاں لائبریری بلڈنگ کے کنسٹرکشن سے متعلق معاملات پر بات چیت کی گئی، جس پر بی اینڈ are XEN نے تمام معاملات کے حل کی یقین دہانی کرائی۔ اس موقع پر اسسٹنٹ لائبریرین گلاب بلوچ نے گدروشیا پوائنٹ سے بات چیت میں بتایا۔ بٹ بلیدہ ءِ لائبریری ءِ ایشو ای بوتیں کہ لائبریری ہما 19 20 ءَ جب پی سی 1 ءِ توکا، نو ایشی ءِ ہمے درمیان ءَ چونکہ دگہ بازیں معاملہ مئے دیما مارا پیش بوگ ءَ اتاں، و ما اتک ایشرا کستیں لائبریری ءَ را ٹیک اوور کت، لائبریری ءَ را کستیں یک حدے تک کہ ما کوشش کت کہ ما ایشرا فنکشنل بکناں جلد از جلد، تاکہ ہمودے گونڈو، ہمودے مخلوق کہ ہستیں، آئی ایشی ءَ چہ فائدہ بزوری۔ بلے ایشی کہ ہمے ٹھیکیدار ہستا، ٹھیکیدار ءِ بازیں کار انکمپلیٹ بوگے وجہ چی ما ایشی کستیں ہمے کمپلیشن سرٹیفکیٹ ءِ دئیگا کمکے دستار داشت وتی کہ چون مبی کہ ما ای کمپلیشن سرٹیفکیٹ ءَ مرچی ببرانی راہ بدیں، بعد ٹھیکیدار وتی کاراں کمپلیٹ مکاں۔ و مئے سرا دگہ باندا معاملہ بیتیں، یکے کسے سوالے چست بکن کہ بھئی اے لائبریری ءَ را اے سی مان بوتا، اے لائبریری ءَ را واٹر کولر مان بوتا، واٹر ٹینک مان بوتا، ایشیگی ہما کتابانی کہ شیلف بوتگاں، ای ہم چیل نہ لگتگاں، کانچ نہ لگتگاں۔ ہمیشی کمپلیشن سرٹیفکیٹ ءِ بنائینگ و جمع کنگ ءِ واسطہ ما آئی لائبریری ءَ را مزید دیما چلائینت کت کنگ ءِ گیگ نہ دیست۔ نوں ہمے خاطرا ہمے علاقہ ءِ مردماں، سنگتاں منی گوں رابطہ کو، منا گوشی کہ مئے لائبریری ءِ معاملہ چی ایں؟ ما مردمانی گوما گو کہ بھئی شمئے لائبریری ءِ صاف صاف معاملہ ایش، ایش، ایشاں کہ اے پی سی 1 ءِ توکا ماناں گوں، باقی کمپلیٹ نہ آں۔ جب اے کمپلیٹ نہ باں، ما ایشانی کمپلیشن سرٹیفکیٹ ءَ سائن کت و جمع کت نہ کنی۔ و بی اینڈ are قیوم صاحب ءَ کستیں مارا شورٹی دا کہ شما وتی لائبریری ءِ کہ کمپلیشن سرٹیفکیٹ ایش سائن کنے، لائبریری ءَ وتی پچ کنے، لائبریری ءَ فنکشنل کنے۔ و اے منی ذمہ داری ایں کہ من ٹھیکیدار ءَ چہ اے کاراں گرائینی۔ نوں آئی کستیں ہمے شورٹی دئیگ ءَ چہ رند نوں گڑا ما ایشی کستیں مرچی کمپلیشن سرٹیفکیٹ ءَ بنائینی، سبمٹ کنی۔ انشاءاللہ یک و دو روچ ءِ توکا ایشیگی ہما ریڈنگ چیئرز کہ ہستاں آ کوئٹہ آں، باقی آئیگی ہرچی فرنیچر، ریڈنگ ٹیبل آں، آفس ٹیبل، آفس چیئرز، دگہ ہم کتاب، چونکہ بازیں کتابے ما اودا لائبریری ءَ را سر کتا، بلے انگا دگہ دو ایکا کتاب انگا منی کرا لائبریری، بٹ بلیدہ لائبریری ءَ ایر ایں۔ و اے کتاباں اے ہمدا منی کرا ایراں۔ باقی صرف ریڈنگ چیئرز کوئٹہ آں، ما ایشاں مرچی سرٹیفکیٹ ءَ سائن کنی راہ دیں، باندا کستیں ایشی باندا پونشی چیئرزاں کوئٹہ چی ما لوٹائینی۔ انشاءاللہ نیکسٹ منڈے ءَ تک منی کوشش ہمیشی کہ ما ایشاں وت بزوریں بیائیں لائبریری ءَ، ہمودا کسے لائبریری ءَ نوں فل فلیج فنکشنل بکنی اور ورنانی حوالہ بدیں۔ جب تک کہ منی پوسٹنگ ایشائی کہ ٹیسٹ انٹرویو بوتگاں، آئی ءَ ساری من یقین ایں کہ بلیدہ ورنا باز کستیں ذمہ داری مردماں، آ وتی ادارہ کنڈرات بوگا، نان فنکشنل بوگا نیلاں جب تک کہ منی نوکیں اپوائنٹمنٹ مہ باں۔ بلیدہ کے نوجوانوں کے وفد سے اسد بلوچ اور یونس قادر نے کہا کہ ہم چاہتے ہیں ہمارے علاقے میں جو لائبریری منظور ہوئی ہے وہ فوری طور پر فنکشنل ہو۔ اس موقع پر ان کا کہنا تھا۔ ما پر امید واجہانی گندگا چہ رند سک باز بوتاں، پرچا کہ آہاں مارا اے شورٹی دا، ما ریلیٹڈ دوہیں ادارہاں کہ شتاں، دیست آیانا، آنی اوں گند ءُ نند بو۔ تو آہاں مارا اے شورٹی دا کہ ودن اے ویک انشاءاللہ اے درہیں کار سرجم بنتیں۔ تو چریشی ءَ چہ ما پرسنلی ذاتی صورت ءَ مئے سنگت درہا سک باز مطمئن آں کہ مئے کار یک بہتریں رنگے ءَ سرجم باں ہمے ہفتگ ءِ توکا انشاءاللہ۔ و ما یک شریں کتابی ماحولے وتی میتگ ءَ جوڑ کت کناں۔ ما و چود ءَ خیر اتکگ اتاں چہ بلیدہ ءَ، ما و سک گرم اتاں، ما گوں ما مرچی رواں کمشنر ئیگا، ڈی سی ئیگا، ما درسیں ڈپارٹمنٹاں ملاقات کناں۔ اگاں چیزے نہ بوت، دیما اوں ما اے سوچتگ کہ ما پٹیشن کورٹ ءَ داخل کناں، بلے انچو کہ اتکاں گلاب صاحب ءَ ما دی ملاقات کو، ما آئی مارا باز شورٹی داتگ کہ ما یک ہفتگے توکا چیا پچ کیں۔ نوں ما خیر کمو سرد بوتگاں۔ انشاءاللہ امید ایں کہ یک ہفتگے توکا اے فنکشنل بی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔